بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ KCO اویئرنس چینل ءِ منی گلیں چاروکاں، مرچی مئے ٹائٹل ایں بے سکونی۔ پرچا بے سکونی ایں؟ تو یک ٹارگٹے زورے، یک مقصدے زورے، یک مردمے ءَ گوں ہمراہداری کنے کہ شاید بلکہ منی سکون ءِ سبب جوڑ بی اور اے جو استے منی زندگی تہ بہتری کاری۔ تو اے سیاسی پارٹی ءَ جوائن کنے، اے سیاسی پارٹی ءَ ہمراہداری کنے، اشی جلسے تو شرکت کنے، اشی ریلیاں تو ہمراہداری کنے اور اشی ہر کارنر میٹنگ ءَ ترا پرمائی یونٹ بہ بنائیں تو یونٹ بنائینے اور ترا جو استے گوشی منا ووٹ بدے تو پمشی ورک کنے، اشرا ووٹ بدے، گس پہ گس دروازگ رے ٹکینے اور واجکار ءِ واسطہ ووٹ کارے، وتی ماس، وتی گوار، وتی علاقہ ءِ رشتہ دار واجہ ءِ واسطہ سوار کنے گاڑی ءَ، شمبرے ما پولنگ اسٹیشن ءِ سرا ووٹ کاسٹ کنے۔ اے واجکار کامیاب بی، اسمبلی ءَ رو۔ اسمبلی ءَ رو، اشی کار کردار رول چیاں؟ پر تئی جند ءِ ذات ءِ واسطہ، پر تئی علاقہ ءِ واسطہ دو گپ۔ نوں تو سکون ءِ تلاش ءَ کہ منا جستے لنگڑی سرا کپتا، منی لنگڑی درے، من بے روزگار، منی بے روزگاری درے، یا منی علاقہ تہ جستے ہما ترقیاتی کار ءَ منا ہمائی تہ جستے مدد تو کمک بکن، تو یک کشی دنبا ئے۔ تئی ٹوٹل ہمیش ایں بس۔ ضلعی دفتر ءَ برو، اشی میٹنگ ءَ برو، ضلعی جستیں عہدیدار کہ استاں، گوں آیاں برو ملاقات بکن، آیاں تئی مسئلہ پیش کن، تئی مردم بیمار بی، تو گوں ایشانی کرا رے، منی مردم بیمار ایں، منا دلے کار ایں، منا مالی مدد ءِ کار ایں۔ اے آیا ترا مدیاں، تو بے سکون بے نہ بے، تو بالکل بے سکون بے۔ ترا نوکری مرچ تو بے سکون بے، ترا ٹیکہ مرچ تو بے سکون بے۔ غرض کہ جستیں ہر مفاد کہ پارٹی جستیں ادگہ ورکران دیگا کہ ترا مداں بالفرض تو بے سکون بے۔ تو جستیں پشومان بے کہ یار من پرچا جستیں پارٹی جوائن، من پرچا گوں پارٹی ہمراہداری کنگا۔ عزت منا نے، ہاں، منی کار نباں۔ ما صرف و صرف 5 سال سرا پارٹی را 100 ووٹ، 200 ووٹ بدیں بس۔ تئی کار ہمیش انت، ادا بے سکونی مردم ءِ تہ کئیت۔ اودا کہ پارٹی استاں، اودا کہ لیڈر استاں، آ وتی مردمانا جستیں بے سکونی ءَ نیلاں، آرام دیاں۔ ہر گپا فونا چست کناں، ریپلائی کناں، آنی فونا جواب دیاں، آنی مسئلہ گوں من گون باں گوں۔ بلے افسوس کہ ادا جستیں اے چیز چارگ بوگ ءَ نہ انت۔ اے چیز ءِ سر جستیں غریب مردمارا نظرانداز کنگ بوگ ءَ انت۔ حتیٰ تک کہ ضلعی کابینہ دارگ بیتیں، چہ غریب پارٹی زیادہ دو مردم، سہ مردم آر جستیں عہدیدار کناں، باقی جستیں آرا عہدہ نے کاسیں۔ CC ممبر آرا نہ بنائیناں، ضلعی جستیں قوم آرا، غریب مخلوق آرا ما وتی میسج دیں، وتی غریب خاندان آرا ما میسج دیگاں، پنجگور ءِ باشعور مردمان ما میسج دیگاں کہ غریب ءِ واسطہ جستیں سیاسی دروازگاں بند کنگ بوتگاں، شریں عہدہ و پوسٹ بند کنگ بوتگاں غریب قوم ءِ واسطہ۔ غریب ءَ را ہمت کنگی ایں، اے وڑیں سیاسی پارٹی ءَ بائیکاٹ کنگی ایں، آناں وتی طاقت، وتی قوت پیش دارگی ایں کہ جستیں ما یک قومے اوں، ما یک طاقتے اوں، ما انسانے اوں، ما سوچ داریں، منا بھی مستقبلے ہا، من بھی جستیں وتی قوم ءَ زوری دیماری، من بھی ترقی کنی۔ منی براساں، غریب قوم پشومان مبی، پریشان مبی، بے چین مبی، شنا سبق بسکارنے۔ شمے کرا کاں شنا گپ تالیں تالیں گپ جنے، وشیں وشیں گپ شنا مجنے، شنی دپے دنتاں پیش دارگ دگراں، ورگ دگراں۔ شن دپ وش، شن دل غیر ایں، پہ غریب قوم ءِ واسطہ، پہ غریب راج ءِ واسطہ۔ منتوار آں، من چکا جذباتی بوتوں، امید کنی کہ منی ویڈیو شما پسند بی اور شما اے ویڈیو شیئر کنی، منتوار شمے۔